ሰላም ከመይ ተቀኒዩ ክብራት ተኸታተልቲ መደብና እዚ በሆብ ቻናል ኢትዮጵያ እናተዳለወ ዝቐርበልኩም መደብ ትምህርቲ ሰንበት እዩ ኣብ ናይ ሎሚ ንሪኦ ብድሕሪ ኩሉ ግርጭታት ዘሎ ግርጭት ዝብል ሓሳብ ዘለዎ እንትኸውን ከም መእተዊ ጠቕስና ብኢያሱ ምዕራፍ 10 ፍቕዲ 14 ዘሎ ሓሳብ እዩ ከምዚ ድማ ይንበብ እግዚአብሔር ንእስራኤል ተዋጊኡሎም እሞ እግዚአብሔር ዳሃይ ሰብ ብምስማዕ ከምቲ መዓልትቲኣ ዝበለት ቅድሚኣ ኾነ ድሕሪኣ ኣይነበረትን ደግሞ እግዚአብሔር ንእስራኤል ተዋጊኡሎም እሞ እግዚአብሔር ዳሃይ ሰብ ብምስማዕ ከምታ መዓልትቲኣ ዝበለት ቅድሚኣ ኾነ ድሕሪኣ ኣይነበረትን ይብል ሞ ዝሓሳብ እዚ ኣነ ኣማን ፍስሐ ምስ ሓወይ ተስፉን ከምኡ ምስ ሓፍተይ ችቹን ብምዃኒና ክንሪኦ ብመጀመርያ ጻውዒትና ክቢርኩም ስለ ዝመጻኹም እግዚአብሔር ይባርኽኩም ክብል ፈቱ ቅድሚ ምጅማርና እግዚአብሔር ምእንቲ ከምህረናን ክመርሓናን ሕፅር ዝበለ ጸሎት ክንጽልይና እንጸልይ ነመስግነካ ኣብ ሰማያት ትነብር እግዚአብሔር ኣምላኽና ሕጂ ድማ ቃልካ ከፊትና ኣብ ነጽናዕሉ እዋን ንስኻ ከተምህረናን ከተመርሓናን ንልምን ፈሊጥና ሰሚዕና ተረዲእና ድማ መንባርና ሁሉ ዝጸጋ ብዛሕልና ኣብ ዝተፈላለየ ቦታ ኮይኖም ድማ እዚ ቃል እዚ ዝከታተሉ ኣሕዋትን ኣሓትን ንስኻ ዝቃልካ ትገልጸሎም ንልምን ብጎይታና መድሓና ኢየሱስ ክርስቶስ ስም ኣሜን ብድሕሪ ኩሉ ግርጭታት ዘሎ ግርጭት which is እዛ ነብረላ ዘለና ዓለም ብግርጭታት ብዘይ ምስምማዕ ዝተመለאת ዓለም እያ ግን ብድሕሪ እዚ ንሪኦ ግርጭት ሓደ ዓቢ ግርጭት ኣሎ ኣብ መንጎ ክርስቶስን ኣብ መንጎ ሰይጣንን ዝግበር ግርጭት እዚ ግጭት ወይ ድማ ግርጭት ወይ ድማ እዚ ኮንትሮቨርሲ ዝብል ናይ እንግሊዝ ቃል ድማ ብዙሕ ኣብ ታሪክ ከይና ንሪኦ እዋን ብዙሕ ሕቶታት ዘለዓለ ሕቶ እዩ እሞ በዚ መልክዕ እዚ ኣብ ኢያሱን ሕጂና ራእናዮም ዝመጻና ታሪኻት ብዛዕባ ረሃብ ብዛዕባ እቶም ሰለልቲ እናርአናሉ ኣብ ዝመጻናሉ እዋናት ብምሎም ኣብ እቲ ግጭት ሊተራል ግጭት ጥራሕ ኣይኮነን ብድሕሪኦም ዘሎ ግጭታት እውን ይዘርእየና እንዲያም እንታይ ይብል ኣብ መብዛሕትኡ ከይድና ክንርኢ ከለናሲ ብፍላይ እግዚአብሔር ነዞም ሰባት ወይ ድማ ንእስራኤላውያን 400 ዓመት ናይ ባርነት ዓመቶም ኣርዑቶም ሴሩ ነፃ ክውፅኡ ከሎ ናይ ነገር ኩሉ መጀመርያ እዩ ዝመስል እግዚአብሔር ሓቂ መጀመርያ ከይዱ ንግብፂ ልቐቆም ክብል ከሎ ልቐቆም ህዝበይ ድሓር ድማ ንግብፂ ብኽርወዶም ገለ ተኣሽሙ ገይሩ ኣውፂዎ እንደገና ከይድና ኣብ ንሪእሉ እዋን እውን ኣብ ኣፍ ደገ ከልኣና ብዝበፅሕሉ እዋን እውን ብተደጋጋሚ እንታይ ክክብሩ ከሎ ኢና ንርኢ እግዚአብሔር ናይቲ ግጭት ጀማሪ እዩ ዝመስል ብዝኾነ ኮይኑ ግን እዚ ምስቲ እግዚአብሔር ፍቕሪ እዩ ዝብል እግዚአብሔር መሓሪ እዩ ዝብል እግዚአብሔር ለዋህ እዩ ዝብል ባህሪኡ ብኸመይ ኢና ክንሪኦ ዝግባአና ብኸመይ ኢና ክንርድኦ ዝግባአና ዝብል ሓሳብ ብዋናነት ሎሚ እንሪኦን እንምልሶን ሓሳብ እዩ ዝኸውን ማለት እዩ እሞዚ ከም መእተዊ ሓሳብ እንተደኣ ሂበ ኣብ ቀጻሊ ክሓቶ ዝደሊ ሓሳብ ኣሎ ንሱ ድማ ኣብ ኢያሱ ምዕራፍ 5 ዘሎ ሓሳብ እዩ ጀስት ኣብ ኢያሱ ምዕራፍ 5 ካብ 13 ክሳብ 15 ከይድና ንሪእሉ እዋን እንታይ እዩ ዘረድኣና እዛ ጥቕሲ እዚኣ ብፍላይ ብዛዕባ ድሕረ ባይታ ስዕረት ከነኣን እንታይ እዩ ዘረድኣና ወይ ድማ እንታይ እዩ ዝብለና ኣብዚ ክንመሃሮ ነገር እንታይ እዩ ብዝብል እስኪ ንጀምር እሺ አንቢብና ንጀምር ሞ ኢያሱ 5 ካብ ቁጽሪ 13 እስካብ 15 ዘሎ ከንብቦ ኮነ ከዓ ኢያሱ ኣብ ጥቓ ኢያሪኮ ከሎ ኣዒንቱ ቋሕ ኣቢሉ ረአየ እንሆ ድማ ብተመልሄ ሰይፍ ኣብ ኢዱ ዘለዎ ሰብኣይ ኣብ መንጽሩ ደው ኢሉ ነበረ ኢያሱ ከዓ ናብኡ ኸይዱ ንስኻ ናትና ዶ ወይ ናይ ጸላእትና ኢኻ በሎ ንሱ ድማ ኣይፋለይን ኣነስ ሓለቓ ሰራዊት እግዚአብሔር ኮይነ ደኣ ሕጂ መጽእ ኣለኹ በለ ኢያሱ ከዓ ብገጹ ኣብ ምድሪ ተደፊኡ ሰጊዱ ጎይታይ ንባሪኡ ዝብሎ እንታይ እዩ በለ እቲ ሓለቓ ሰራዊት እግዚአብሔር ድማ ንኢያሱ እዛ ደው ኢልካ ዘለኻ ቦታ ቅድስቲ እያ እሞ
عسان كا جارخا أو بلو إياسو خا كم مقبره زي سيف استمزز سيف حيزو تطاويلو زلو منيو زي نسو نوعلو كجلس كله حلقة سراويتي يقولوا نا منيو زبل نجر جن خلنا أبزي تاينا عنتوز أبزي أبزبكو توسين تاي حساب له إياسو سجد له يبل سلزي زي ملأخ ديو ويس ኢየሱስ ክርስቶስ እዩ ተስተላኸ ካብ እግዚአብሔር ከም ዝኾነ ተዛሪቡሎ ግን ስግደት ተቀቢሉሎ መላእክቲ ስግደት ከም ዘይቀበሉ ድማ ኣብ ዳንኤል ለገብርኤል ክሰግድ ከሎ ኣይትስገደለይ ኣነ ካማኻ ኣብ ቅድመ እግዚአብሔር ጠጠው ዝብል ባሪያ እየ ስለዚህ ስግደት ክሰግደለይ ኣይግባእን ክብል ከሎ ንርኢናና ስለዚህ መላእክቲ ስግደት ክቀበሉ ኣይግባኦምን بعرم كم تزاروا ومالتي وين ما مزحف كل كم زبلنا سلازي زي جن سجدت قبل كابلون تمرنا حيش أي مرة عصرت شعات فقد عصرت سي متى تبل بعلم تم الأخت مسكرهم مسكري زي أنا خا سجد الليلة نتم الأخ مالتي أنا خا سجد الليلة نابك مع جارو في الجنبل كويبل من يوحنس نسود ما كي تجبروا تتنقق من يتم الأخ نسود ما خيت قبره تدنقق مسكر يسوع تمنفس تنبيت مو أنس كما خان كم توم مسكر يسوع حزز له عواد كان باري نعملخ دا أسجد بلني زياد the same يسوع كريستوس أب ماتيوس معرفة 4 إن ديابلوس كفتنا خلّه انتهى له من قصات كل على ما رأيه ويقولمو فالجميل كات سجد كاليس انتهى قبل الكاء إذا كلن كبر كاء مسفوله نجزابير عملخ كات راح لا أسجد نعود راح دا أملخ تباهي لتصحيف 5 بلا إذا ما الآخر ما the same قال تاخذ الكل إن أنا نجزابير أملخ كذا أسجد إلو ناب إجزابير أملخ كمرح خلينا نري مالتي سلازي كابزين ريونا قرن تأيو ملأختي سجدت كم زي قبلو سجدت زقبون سجدت زقبلن حدا مخانو مسود ما إجزابير ويدما يسوع كريستوس مخانو إنا نرأز لنا سلازي يسوع سجد كله نرأز لنا سجدت أي سجد ليك والقلود ما ينيرن سجدت تقبله والله مالتي إذا سجدت قبل العمني بعده يسوع كريستوس كم زخنا ينان حسب زلنا سلزي يسوع كريستوس يسجد زقبل مو زي سيف حزو تطويلو زلو يسوع كريستوس يو ويدما سجدت قبل زخل أملاخ يو تطويلو زلو مالتينا سوحان تايبلو نزي ناي أملاخ سراويت كمرحين أبزي مسيب سلازي ملأختون الله مالتي نتوجه ناي إسرائيل كواجو زمزو قبض إسرائيلاويان نفتوجي أتويه جن بزير ملكوهن ملك عقد من الله مالتي سراويت كسابير أو الله نتوجه يواجو لهم كم سنة وارو زرقنا زيد ما እግዚአብሔር አምላኽና ሰባት ከጥፍ ንተሓደ ሰብ ፎቲው ንተሓደ ሰብ ከጥፍ ኣይኮነን ግን ወኪል እግዚአብሔርን ወኪል ዲያብሎስን ነው ኣብዚ ዝረአዩ ዘለው ከነአናውያን ናይ ጣዖት አምልኾን ናይ ሰይጣን ወኪላት ኮይኖም ተጠዊዶም አለው እስራኤላውያን ድማ ናይ እግዚአብሔር አምላኽ ወኪላት ኮይኖም እዮም ተጠዊዶም ዘለው زرأزي بزي الرأي ملكعو كن እግዚአብሔርን ሰይጣንን ይዋጉ ከምዘለው አምልኾ ዘይ ግቦ አምላኽ የባህላይን አምልኾ ዝግቦ አምላኽን አመንጎም ዓብይ ቅልስ ከምዘሎን ናይዚ ቅልስ ድማ ብዙ መልክዕና ተገለጸ ከምዘሎ ስለዚህ እግዚአብሔር ድማ ናዩ ምድር ስለዘኾነ ዝፈጠሮ ምድር ስለዘኾነ ዝፈጠሮ ምድር አዛዥ ስለዘኾነ ነቲ ንዑ ዘምልኽ ህዝቢ ከውርስ ናብ ውግእ ከምዝመፀ እሞ እዚ ድማ መራሒ ከምዝኾነ ኢና ንርኢ ዘለና ካልኣይ ነገስት ምዕራፍ 6 ቁጽሪ 8 እስካብ 17 እንታይ ንጉስ ሶርያ ድማ ምስ እስራኤል ተዋግአ ምስቶም ገላው ኸዓ ኣብ ቦታ እከለን ክሰፍር የኢሉ ተማኸረ እቲ ናይ አምላኽ ሰብ ከዓ ንጉስ እስራኤል ኣብዛ ቦታ እዚኣ ሶርያውያን
يواردوا والو بأخي تحلف تتنققلو لأخلو تنقص إسرائيل دمان أبتأتي أملاك سبز نجرون زمعرون بوتا يسدد نبرة أو أحعى حنسع خلت الساعة راي زي كونه نرسو تتنققا نلبي نقص سوريا دما بزي نجر زي تشبره نتوم قلاؤون صوعوها كابا ناس اتمس نقص إسرائيل زحسبو من مخانو دو أيتنقرون يخون بلوم حدا كاباتهم قلاؤ خعا قويتاي نقص خامو أيكونن قناخا إلسا اتي أب إسرائيل زلو نبي اتي أبتا تقدس الله حلفيني تزارب كايو زربا نقص إسرائيل ينقرو إيو بلا نسو دمال إخا خمسوس نسو أبي كمزلو كي دور أيو بلو إنه أبدوتان ألو إلوم كعا نقروه شعو أفراسن سرقلاتاتن بزح سراويتن كيرون أو أحسددو بليتي مزيوم دمان نتاخت ما خببوا إتي جيليانا أملاخ سب أنجحو تنسيو مس وزأخعا إنه سراويت مس أفراسن سرقلاتاتن نتاخت ما خيوم ما نبرا إتي جيلياو دما آيه قويتاي انتاي كنقبرينها بلو نسو خعا كابتو مساتاتهم زلو مسانا زلو يبزح يومو أي تفرح بلو أبزيد ما نرأيو انتايو تنبينا إكزابير سب توم سورياويان نسرائيل كوغو زحسبو حساب بمروس إكزابير ينقروس لزنابرة أفتوغ كسعروا ما يخالون سلامتاي تناياتهم بروغرام بملو إكزابير يفولتوي سلازينة نبي ينقرومو نسرائيلان بزمن قد زي أي تخيدو سراوي تحابي يقولوا قال النابلهم سلازي نقرو وإذن قرزيس كابانا ناياتهم سللت اللو ديوم ناتنا نقر ناتزاربو كنحزوهم كنواقعهم سيخالنا نيلهم سلازي نزي كحزوه خمز مزون نبي يالو سلازي زنبي لا نقروم يمو كحزوه خمز مزون كندمازي قبرو خلو دما سراوي تكزابير دما خمز مسا دا حارق نتي قلاو نات نبي جن انتايلو وزوم سراويت زوم مزيوم كم انتاي نقبرين اين خلو من يلو تنبي قنتايلو كاباتهم زعبنا اين سراويت قالو زي الرأيو بن ملاختي افتو بوتاتي سافيرون كم زلو كاباتهم زواجحو كم زنقورونا اكزابير تواقعي كند هزبو زواقع املاخ مخانو زرئينا ايو نحنا هون ابزي امدرين اكزابير سبات خوينا كنهلو خلنا إكزابير حلاو جيرو إيو نحلونا زلومبر إكزابير تزي حلونا نيرو كامنا يسيتان بروغرام نحنا نقول سلالي نسجد كتفقنا يدل نيرو كن إكزابير زي الرؤي سراويتو نعانا حلونا ندكو زي حلو أملاخ كم زلو زرئينا إيسينا إكزابير حلاو أملاخي تواقعي أملاخي ندكو كحلو كل شع زي دكن تواقعي أملاخ كم زلو يرئينا زيهم أبزي زلو ملأخون زلنا أب إياسو نريو زلناون يسوع كريستوس نهزبو خواقع كم زمسة زرئي تبارك من أربعة أنا بزي حفنا شو بزي توسخي حساب كفكي برقز كن كابتنا مجمع حساب زويل كايا زي أبي إياسو معرف حموشة فقدي 14 زلو نسد ما يفعلي عناس حلقة سراوي تكزابير كوين دا حجمات يلخو زبالة كريستوس يو نبللو بزح من قدتات عالو أبستفعل عليه من قدي كريستوس أبو الكيدان بستفعل عليه من قدتها قليسو عالو يو نسود راح زي كونه كنت عسرت حموشة ونكينا مريء الوان حلقة سراوي تكزابيه دمان إياسو زادوي لكهذا اللو خبوتا قدس يعمو عسى عنك خبا قركاو زبرو زي عمالت هبزتات معرف سلسته نموسي استزاربوي نسوخ يهوي سلازي زي يهوي زي بدنبي كينا مريء الوان أملاخ فتاري سجدت سجبو كم زخونه من ملاختي مالتي زق على زي كابترا ملاخ زو زق على يكون ذا دويل كذا لخ قدس يعمو عسى عنك خب اقرا خوت نبالو أملاخنته زري وزبل ليش أبغى ينفسكوا صغيرا من أربعة حفنا شيء توسخي حسابها وأنا إيش تندك ستات كان بفوتنا
أوزي أو نهمة مرافت شعات فقد شدشة تايبل نتي على سراويت إجزابير بايزوي هلك أمالت مراهي يوادو كأوها سراويت مالت إنجدي بمراوي قانقا كنريك لنا وتدرن مراهيد مالتي سو أو ناي سماي قانقا كنريك لنا خا توم سراويت من يوم توم ملعكت يوم مالتي تي مراهي نتي ملعكت خا من يوم مالتيو كرسوس يسوس يوم مالتينا زي بايزوي أو كالبوتاوني يزاربيو بعلو خاطر كرسوس يسوس كا بحلقة سراويت إجزابير مخانو قال سخاء ميكائيل اللي بالشمو علوسي نكرسوس يسوس نبعلو كم نهم مصحف قدسنا نرينا بشموني قلاتيو بخمس خاء حلقة سراويت إجزابير وي همزي يلو لبعلو هم لقال زالونا نري زالنا ناقن سلازي همزي أينت تخوينو تايو زي حلقة سراويت إجزابير زي بسراويت النت تتجلس قالوا داقمنا كن ريكلنا أو نعمة عراف تشعة شدش سايله نسخة أول نسخة بينها إجزابير سماين كله سراويتون مدرين أو العلو زلوا كلون بحرن أو زلوا كلون فتر كايو نزل كله بهوت تنبروخ نسخة خا سراويت سماي دما يسجدوا الكايبل مالتي سلازي نورمالي أزي أو سجدات بزوح ناقر تكتك على زمر مالتي ناكبر سجدات على نعملكوا سجدات على توالو سجدات أو كلتا مصحف قدسنا وين بنقراتش لاي بكامولا لقربوا نقرا على نا وانو كنت أيو إزي سجدات زي كاب فتور للعلي الوهاب سجداتي ناكبر سجدات يا سبسلة تكبره تاريخ بحلاوي من قدونا له بزح بحالتات نعبيتي وديكم دساقدلو بحلال السوا يكون نازوانا نقول مالت إجزابير أملاك مخانونا فطوران كأنه دساقدو مخانوم أمانغو إجزابيرن أمانغو فطورن زلو عفلالاي زحن تسألو قد يوبزن يوبود مالتينا إياسو في الجملو مسجدة تايلو في الجملو مسجدة تايلو ياسو بيجاسو أمر تدفيو سجدو قويتاي نباريو زبلو نجار انتايو زي أفلا لا مالتي ياسو معرفش دش كاي نكري كلنا ياركود ما بمكنا دك إسرائيل تعاسيان تشويرا نبرت زوج خنا زعتو أي نبرن إجزابير دمان ياسو بلو رأي ياركون نسان إتهم حيالات جانون أو إركا هي بكالو من يزاروا ولا إتي إركا إجرها بكاوش أمخا كابرخا أوز إلو لولو بعلو تايخوينو تجلس النيوم مالتي هوز إجزابير بعلو يخوينو النيوم مالتي سلازي مصحف قدسنا بأمانغو سبات نتي سلطاناتن حيلتاتن نازم مدري كملعك تعقم بالعلوكا كملعك تعقم اللعل ولا أو لخونو اللو جزي بسملك وعقعبي بستفل عليه ملك يقلص نبره من يبل قويتانا مدحنا يسوع كريستوس كم زنبره ينغرنا مالت ابولي كدانون بكامو انداوم اتي عند دمنا حوي بتفل عليه اقطاጫ ምክንያቱም እግዚአብሔር ድሳኖ ነገር አይነበረንና እግዚአብሔር አሞንጎ ደቅ ሰባት ዝብል ነገር ነካሪ ክርስቶስ ኢየሱስ አብትናይ ቡሊ ክዳናው ዝነበረ ዋላውን ይመርሕ ከም ዝነበረ ኢና ንርኢ ማለት ይውና ክርስቶስ حزونا أو زلنا جزء قال سالنا أو زمر مالتي لك حبتينا إن إسرائيل زنبرو عينت قال سكي خوني خيلي سجانات أيوة أنا هذا إرجيو مالتي كان سعره لجبنا كم زخانينا نرئيس هيتان كمونيو حتى له عالم الله زي أمنا جرات يومنا أنا حزي إردسات خوينو ما نتيج زابير زعبنا عود أدالينا نجر كين وسد لحزونا نجرات يوم مالتي لهم يوم جنت هيبل كرسوس هاف قدمينا يخيد زلوا مكناتهم تايبل اتي مالت كسعبن دلس تايبل الدحري تايقبر يمصع يقول مالتنا حزبون بامنات كم تزحلف سمون زبلايو منفس قدوس تايقرنا بامنات نرانا نتي سيفي حيزو اتي كله ناطعسنا ونخايد كريستوس كنحلفيو ازي ملكت منفساي ترغم زبنا مالتنا ابراهيم كل تعسرتان بيبك غودو يدلي ابراهيم كل تعسرت تايبل كم زيبل إنت كلهم أنت كلون بقوا زخانة نبزحات ولود ناب كبري النعتهم نترئسي مدحنهم بسقيات كفتسم تجبؤوا بالمالتي سلازي بتناي إسرائيل بأكل أو لك أدرس والزنا برا جزيون كرسوس يسوس أنا اللي جرى مني جن مني خايلون من نامن وجني خاجليلو
ናመን ወገን ይኻምስ ተባለስ ናገልና ተካወገን ያይበሉ ናትውና ናጸላይ ወገኑ አይበሉን ማለት እዚ ታይላ ሬካ ዋና ነገር ታዩ እቲ እግዚአብሔር ምንታና ከቃለስ ምንታና ከዋጋ አለወይስ ታይገብር አፍትን ቃለሶ ቃልስና ታይኮን ደበخ ይብል ማለት ይመጽ ማለት ግን አሃና ምስ እግዚአብሔር አለና ወይ የለና ይዝብሉቲ ዋና ሕመረስ ናዚ ሕቶ ማለት ይውና ኢያሱ ምስ ክርስቶስ ሙኻኑ ታይገሩ በስግደት ገሊጹ እንታይ ከዝዘካ ባሪያ እግዚአብሔር ይሰምዕ አለው ይሉ ገሊጹና ድምጽ እግዚአብሔር ለሙን በትን ቃለሶ ቃልስ ሁሉ ምሳና አለውና አሃና ግን ምሱ አለና ወይ የለና ይዝብሉቲ አፈላላይ ዝፈጥር ማለት وبتعمل أبزي حجة تزاربه خلهم كرتيهم حدث برحلي نجار ويد ما زغلتها كنسلي نجار تحلو انتايو ياسو ودياويو فليو ودياويو ما نناتو فليو نا بتعمي زغرم نجاريو مالت كريستوس مخانو اوريدي ترديوي يهوي مخانو مرحيو مخانو ترديوي بزملك عزي فقميلو كم سجلوا خبرون كم زهابين عن رأي مالتي سلزي أبزنا لومي جزء أبنا برضو جزءون لومي زحت حسوت نبيات حسوت ممهران حسوت كرسوسات الله يمو كم فاليوم من نخلو من جدي قال إجزابير مسنا نببن مس إجزابير طبق زخنا ركب مسن حلف انتراي ياسو طبق زخنا لمبد مس إجزابير نيرو ياسو دمس إجزابير بدم بجيرو يفلن እንደገና ይእዘዝን ነሪ ስለዚህ ኢያሱ حلقه ሰራዊት ይخبሎ خሎ አይተዋና በደን ሪኢዎ ድምጹን አላሊዎ አላህ ዝግባ خبر خبو ኢሉ አይተዋና በደን ስለዚህ ለሙ ብዙ حساب ናብ ምትላለን ናብ ከምዛ አይነት ውጅንብርን ናብ ከምዛ አይነት ስሕተትን ዘአቱ ምስ እግዚአብሔር ቅርበት ስለዚህ ይብሉ ስለዚህ በዚህ መልኩ እዚ ንሕና እንታይ ክንገብር ይግባና ቃል እግዚአብሔር በደን በኸነንብብ كنداري يقبعنا يجب الحساب على نبتدوز حتى خحلف أمتوي كم تزارب كو قبل نريو قريجتات بدحري نريو قريجتات كله عاب قريجتات له مال على زخانة ما بقاس زخانة عاب زخانة قريجتات له مو كريستوس يوحناس وريدي قاليسو لي تجرجت ابي كم تجمره مو ابي تجميرو سجرجت امونغو منن يخه مدرن زلنا خ زجرجت زي انت عن السعبيت كم صلنا يخل زبل حتو ناي مجمره حتو يكوينو كابد مقصال جن ناي زجرجت وانا تواساي مني ديابلوسي مو بفلاي اب حزقيل معراف 28 كومونا بيساس معراف 14 بنغوس بابيلونن بنغوس طيروسن غيرو مسيلو مالومو ازيታት እንታይ የምህረና በርግጽ እንታይ የምህረና በሐቂ ዝብል ናባኹን ከብራ ኣብ ሰማይሲ ታይነት ወግ ተኻሂዱ ኣብ ሰማይ ወግ ኾነ ይብለና ራእዩ ዮሐንስ 17 እስከ 9 ንሪኤሉ እዋን ማለት ይውና ኣብ ሰማይ ከዓ ወግ ኾነ ሚካኤልን መልአክቱን ምስትገበል ተዋግኡ እትገበል መልአክቱን ድማ ተዋግኡዎ ኣይሳዕርዎን ከዓ ድሕርዚ ስፍራ ኣብ ሰማይ ኣይተረኽበን እቲ ናብ ዘላ ዓለም ዘስሕታ ዘሎ ዲያብሎስ ሰይጣን ዝበሃል ዓቢ ይገበል እቲ ናይ ጥንት ተመን ተደብረ ናብ ምድሪ ተደብረ መልአክቱን ምሱ ተደብረ ይብል ማለት እዩ ስለዚህ ኣብ ሰማይ ዝነበረ ውግ ኣሞንጎ ክርስቶስን ኣሞንጎ ዲያብሎስን ከም ዝነበረና ንርኢ ዘለናና እግዚአብሔር ንወዲ ሰብ ዝሃቦ ነፃ ድሌት ኣሎ ነፃ ድሌት በቃ ደደለኻዩ ነገር ንወዲ ሰብ ጥራይ ኾነ እዚ ኣብ ሰማይ ኣብ መልአክቱን እግዚአብሔር ኣብ ዝፈጠሮም ፍጡራን ማለት ብምስሊ እግዚአብሔር መላእክቲ ካብ ወዲ ሰብ አይወዶ ይብለና ቃል እግዚአብሔር ክንርኢ ከለናና መላእክቲ እዚ ምርጫ እዚ ነይርዎም ናይ ድሌት ናይ ነፃ ናል ኾነ ነገር ናይ ምግባር ድሌት አምነናሮም ኢና ንርኢ ለናና ሉሲፈር ከዓ አለቃ መላእክት ወይ ከዓ ኣብ ቅድሚ እግዚአብሔር ካብ ዘለው ካብዞም ሱራፊላት ሓደ ዝኾነ ታይከውን ከላና ኢና ንርኢ ከዕምጽ ከሎይና ንርኢ ኣብ ሰማይ ማለት ይውና ዳሕረ ኣይተሰማሙዑን ኣብ ሰማይ ስለዚ ታይከገብር ነይርዎ ምርጫ ከመርጽ ነይርዎ እዩ ናብ ምድሪ ከም ተደብረ ይነግረና ማለት ይውና ነፃ ድሌት ወዲ ሰብ ወይ በመሰረት ፈቃድ አምላኺ ወይ ከዓ አንፃር ፈቃድ አምላኺ ማለት ካብዞ ወፃይ ሰለስተ ሞንገኛ ምዃን ኣይካልን ናይ ሉሲፈር ድሌት እውን እዩ አንፃር ፈቃድ አምላኽ
كم تسلفه إنا نرئي زلنا مالتيونا أو سياسنا بهزقيل نكرئ خلنا خا بلوسيفر ني بابلون نجوسنا ني تيروس እዚኦም ኣብ ምድሪክ ነጊሶም ዝነበሩ ነገስታት ገይሩ ይገልጽ እዩ መጽሓፍ ቅዱስና ማለት እዩ ኢሳይያስ ምዕራፍ 14 12 ኸይና ክርኢ ከለና ኣያታ ብሩህ ኮከብ ወዲ ወጋሕሳ ከመይልካ ካብ ሰማይ ወደቅካ ንስኻ ንሕዛብ ዘውደቅካስ ከመይልካ ናብ ምድሪ ተደብረኻ ንስኻስ ብልብኻ ናብ ሰማይ ክድይብ ዙፋነውን ኣብ ልዕሊ ከዋክብቲ ኣምላክ ልዕልዕል ኣብ ወሰን ሰሜን ኣብ ልዕሊ ከረን ማሕበር ክቕመጥ የበልካ ታይገረ ታይሉ ንስኻ ብልብኻ ናብ ሰማይ ክድይብ ታይ ኮኾነ ማለት ንኣምላኽስ ኮኾነ ማለት ካብቲ ከባቢ ልበለጸ ነገር ኮኾነ ይልካ ሓሰብካ ልዕሊ ከዋክብቲ ልዕሊ ከብሉ ኣወሰን ሰሜን ኣብ ልዕሊ ከረን ማሕበር ክቕመጥ ይልካ ስለዚ ኣብቲ ናይ ስላሴ ቦታ ኣነ ይግባአኒ ዝብል ሕቶ ከም ዘላዕለ ንርኢ ማለት እዩና ነቲ ኣዝዩ ልዑል ከዓ ታይ ገብር ክመስል ይልካ ንእግዚአብሔር ክመስል ይልካ ከምዚ ይብልኔን ኣይፋልካ ናብ ሲኦል ናብቲ ማዕሙቅ ጉድጓድ ደኣ ክድብረኢኻ ይብል ማለት ያው እዚ እስከ 15 ኣብ ዘሎ ክንርኢ ከለና ኣብ ሕዝቅኤል እውን ክንርኢ ከለና ነዚ ኣካይዳ እዚ ከምስ ንጉስ ጢሮስ ኣምሲሉ ክነግረና ከሎይና ንርኢ 28 ሕዝቅኤል 11 ጀሚና ክንርኢ ከለና ከምዚ ዝብል ቃል እግዚአብሔር ድማ መጸኒ ኣታወድሰብ ንንጉስ ጢሮስ ብደጉዓ ቆዝመሉ እግዚአብሔር አምላክ ከምዚ ይብላሉ እልካውን ንገሮ ንስኻ ጥበብ ዝመላእኻ ፍጹም ዝመልክዕካ ብሉጽ ማሕተም ነበርካ ንስኻ ኣብ ኤደን ገነት እግዚአብሔር ነበርካ በብዚ ዓይነቱ ክቡር እምኒ ኢሉ ኣእማን በደንብ ይዝርዝርሞ በታይ ተፈጠርካ መዓልቲ ተዳለወ ይብል ንስኻ ዘጽልል ቅቡእ ክሩብ ነበርካ ካብ ክሩባት ሓደ ከም ዝኾነ ይነግረና ኣውዝ ማለት ኣነ ኣብቲ ቅዱስ ከረን አምላክ ኣስፈርኩካ ኣብ ማእኸል እቲ ኣእማን ሓዊ ተመላለስካ ካብታ ተፈጠርካላ መዓልቲ ጀሚርካ ክሳእቲ ኣበሳ ተረኸካ ግዜ በመንገድኻ ፍጹም ነበርካ ይብል ማለት ስለዚ ኣበሳ ወይ ከዓ ናሕጣት መንገድ ወይ ከዓ ናይቲ እቢት መንገድ ወይ ከዓ አምላኽ ይኾነ ኢሉ ናይ ምምራጽ መንገዲ ዝኸደመን እዩ እዚ ናይ ጥንት ተመን ወይ ከዓ ዲያብሎስ ወይ ከዓ በዚ ሰዓት እዚ ሰይጣን ኮይኑ ነዛ ምድሪ ዘስሕት ዘሎ በዚያው ዝኒኦ ውግኣት በዚያው ዝኒኦ ቃልሲ በዚያው ዝኒኦ ግርጭት ኩሉ ብድሕሪት ኮይኑ ዘሎ ሰይጣን ከም ዝኾነ ኢና ንርኢ ማለት ይና ንጉስ ባቢሎን ኣብ ሰማይ ኣብ ዙፋን አምላክ ኣይነበረን ወዶ ግን ንመን ከገልባይዞ ባህሪ ንጉስ ባቢሎን ዝነበሮ ባህሪ ሙሉ በሙሉ ንመን ይወክል ነይሩ ልክ ንጉስ ግብጽኮ ፈርዖናት ንርኢ ከለናስ ሙሉ በሙሉ ባህሪኦም ናመን ይወክልና ሒዞም ነይሩ ናቲ ገበል ናቲ ሰይጣን ይወክልና ሒዞም ነይሩና ባህሪኡ ንምምሳሊዩ ንጉስ ባቢሎን ይጽዋሉ እንደገና ንጉስ ጤሮን ከዓ ኣብ ኤደን ከመሐላዊ ክሩቤል ኣብ ቅዱስ ነበርካ ይብል ንጉስ ጢሮስ ማለት አይኮን አይነበረን ግን እዚኦም ክልታ ነገስታት ወይ ከዓ ምድር ዝነግሱ ነገስታት ብድሕሪቶም መናሎ ማለት እዩ አንጻር እግዚአብሔር ዝቃለስ ክፉ ዲያብሎስ አሎ ማለት ይውና ነትና ዲያብሎስ ባህሪ ንክገልጽ ናምንታይ ከተቀመም ከላና ንሪ ነዞም ነገስታት ከተቀመም ከሎይና ንርኢ ማለት ይውና ስለዚህ ገጸ ባህሪው በይ ነኦም ዝተነገረ ከም ዘይኾነ ንርኢ ማለት ይውና ኣብ ዳንኤል ምዕራፍ 10 ካብ 12 ጀሎ አንቢበ ክውዶ ይደሊ በቲ ዘመንቲ ሚካኤል እቲ ምንቲ ደቂ ህዝቢ ዝቀውም ዓቢ መስፍን ከተንስዩ ሽዑ ዘመን ጸበባ ክኸውን እዩ ከምኡ ካብታ ህዝቢ ዝህልወላ ጀሚሩ ክሳዓታ ግዜ እቲያ ከቶ ኮይኑ ኣይፈልጥን በታ ግዜ እቲያስ ህዝብኻ ኣብ መጽሓፍ ተጻሒፉ እንተደረኸበ ዘበለ ክድህን እዩ በቲ ዘመን እቲ ሚካኤል እቲ ምእንቲ ህዝብኻ ዝቀውም ዓቢ መስፍን ታይገብሩ ከንተንስ እዩ መስፍን ሰላም ወዶ ይብል ወዶ መስፍን ሰላም ይብል ኢሳያስ ነዚ ሐሳብ እዚ ከገልጸው ከሎ ማለት ይውና ዋኑ ነገር እንታይ እዩ እዚ መስፍን ሰላም እዚ እቲ በሚካኤል ተመሲሉ ተገሊጹኒ ኣብ ራእይ ዮሐንስ ሚካኤል መላእክቱን ተባይሉ ኣብ ዳንኤል እውን ሚካኤል ተባይሉ ኣብ መጽሐፍና ዝግለጽ ዘሎ ባህሪ ልክዕ ከምዚና ጢሮስና ናይ ባቢሎን ንጉስ ተገሊጹ ባህሪ ንሰይጣን ከም ዝወኪሉ ዘሎ እዚ ናይ ሚካኤል ልብል ባህሪ ናይ ሚካኤል ስራሕ ክንርኢ ከለና ሙሉ በሙሉ ናመን ስራሕ ኮይኑና ንረኽቦ ናይ ክርስቶስ ኢየሱስ ስራሕ ኮይኑ ንረኽቦና ስለዚ ኣብ መንጎ ሰይጣንን ኣብ መንጎ ሚካኤልን ዝግበርታዩ ግርጭት ወይ ከዓ ኣብ መንጎ ክርስቶስን ኣብ መንጎ እቲ ዲያብሎስን ዝግበር ዘሎ ግርጭት ናዛ ምድሪና ንርኢ ዘለናና ያው ምስ ዝመረጽናዮ ኮይና
تجرجت نخدو لنا نسلف نخلينا نسلفينا زلنا مالتي أب مثل لما رصصب تسلفوا يزلوا ممكن يعلق بعد نجرس يلا مالتي እግዚአብሔር ይባርክ حفنا بتاعمل صبغ حسابي وكبرات خاتلت منبنا نتخاتلكم وزلكم ملب تمرتي سنبت بزن ريو زلنا غريجات حد دحريو زلو غريجات ወይ ድማ ዋና غريجات بزبلنا نرانا زلنا دحر قرب عرفت تملسنا خنمسينا مسانا صنيع لنا كبرات خاتلت مدبنا نرانا يصنحنا بزعبا قدمتي زلو تقادلو ويدمات وانا تقادلو إنا نرانا صنحنا بفلاي نرانا يصنحنا دما اب سماي زي كم استجمره توجد ما امونغو كريستوسنا امونغو سيطانن كم زخنه ابزوج زخا مانم انا ايسلفني كبل زخل ما نمسب كم زيادة نري بخلا بحلا أنا خريستوس أنت دا مريضة أنصار ديابلوسي مالتي أنا خريستوس هاي مرض كون مالت دما أنصار خريستوسي مالتي بحلا نيوترال جراوند ويد ما أخلا إذا بحال نجار كم تحفنا شيء جزء بلوتو إذا بحال نجار إلين مالتي نابت زغط صلح توق حل فمو منالبات ملسي الكون حسب كتبت خليخة أب متحف قدس بتلاقي بزوجات مرافع عشرة حمش مريم كتزمر كلا እግዚአብሔር ተዋጋዩ ኢላ ተዛሪባን ያራ ኢንፋክት ዘቃል እዚ ምስ አብቀዳማ ዮሐንስ ምዕራፍ 4 ፍቅድ 8 ዘሎ ሐሳባት ክሪኦ ከለሁ ማለት አይጋጮንዶ እግዚአብሔር ፍቅሪ ይዝብል አብቀዳማ ዮሐንስ ምዕራፍ 4 ፍቅድ 8 ማርያምማ እግዚአብሔር ተዋጋዩ አትብል እና ተናይ ዋና ዓላማ እግዚአብሔር ዝዋጋሉ ዋና ዓላማ እንታዩ ተዋጋዩ ይخبل كل እንታይ ማለት እዩ ንመን ይخዝዋጋ ተቃልሱ ሳመንዩ زبل أسكن رأيه. إنشي أبتقدم إلى استرعيل زنبرة حساب انتهي كالعدلي أبسما يوجئن عن توستنا برأي عسر تخلته وزر شو عاد تزلو حسابي أبسما يكعوج خنا ميكائيل ملأختون مستي قبل تواجو تقبل ملأختون دما تواجو ميبن سلزي تقبل نايب على ملأخت اللوح مالت نايجزاير ملأختي منيرو جن أو الطريق لوو مسوز هو دقو ملأختيهم حزوهم زورده نساتهم يمنا مساعتهم كوينو ميكائيل ملأختون يواجو نورو يبلع بسماينا نابد مدرك دربيو ميكائيل مسدابيلوسن نايوس عبتن كم استواجئنا نرزلنا ميكائيل ملأخيو مبر يسوع يكونن زول سبعة اللونا نحنا كم أدفينست ميكائيل يسوع يكون بالكلنا زكاو مسبعة اللو ملأخيو مبر أملاخ يكونن ميكائيل زبلو له جن أبزي بعلو أبز تقصي جن كنيو خلنا نتابل ميكائيل ملأختون يبل ميكائيل ملأخته هينوس ملأختون يبعلو كم يكرو يهلو دام لك ملأختي يزبلو ناي سراويت على قاوني يبلو لميكائيل እንደገና ድማ ናይ ባዕሉ መላእክቱን አለው ሚካኤልን መላእክቱን ይብሎ ስለዚህ መላእክት ተልይዎ ኢየሱስ እዩ ማለት እዩ መላእክ ክህልዎ ዝኽእል ናይ መላእክቲ በዓል ዋና መን እዩ ኢየሱስ ክርስቶስ ወይ ከዓ እግዚአብሔር እምበር መላእክቲስ ናይ ባዕሎም መላእክቲ ይብሎምን ስለዚህ ሚካኤል ኢየሱስ እዩ ናይ ባዕሉ መላእክት አለው አንተ ወድማ ንዘራርብ ከለና ስግደቱን ተቀበሉ እዩ سجدت بمقبلون زي يسوع مخانو يرجعنا أي هذي ولا وزي كرتا أنت نجرا رأسي متأثرنا ميكائيل ملاكتون أذن عميزون يومنيو داويلو صادو
ኣብ ሰማይ ክሩብ ቅቡእ ብዙሕ ነገር ተሃቦ ካብ ሱራፌላት ሓደ ደኾነ ዓሚጹ ይንዮ ዓመፀኛታት ምስ በዓሉ ወሲኹን ነዮ ማለት እዩ ስለዚህ እዚ ዓመፅ እዚ ደው ከብሎ ዝኽእል መን እዩ ካብቲ ዓመፅ ልላዓሊ ዘሎ ኣካል እዩ ማለት እዩ ነቲ ነዛው ዝንዮ ፍጡር እንድንዮ እዚ ዓሚጹ ነዮ ነቲ ፍጡር እሱ እዚ መንገዲ እሱ ንካይ ደው ከብል ይኽእል መቸም ገብርኤል ወይ ካሊ መላክ ኣይኮነን ምክንያቱም ኣብ ወልድ መንፈስ ቅዱስ ታይ መግባር ይስራም ምህዳ እዩ እቲ ተፈጠረ ክራይሲስ ባይዘይ ኣብ ሰማይ ተፈጠረ ክራይሲስ ኣዲኦም ወደ ሰብ ብዙሕ ግዜ እዚ ታይብል ንምንታው ከሎ ለጨፍለቁ ሓመገሩ ለያጥፋው ገለ ይብል ማለት ካው ግን እግዚአብሔር ብፍቅሪ ካብ ለሪኦ ነገር ሓደ ንርኢ ለናና ካብቲ ዓመፅ ልዕሊት ዓመፅ ድኾነ ኣካል ያድልዩ ነቲ ዓመፅ ንምጥፋእ ማለት እዩ እዚ ሚካኤል መላእክቱ እንደሪልና ታይ ኮንሎ ማለት ሚካኤል መላእክት እዩ እቲ ሰይጣን መላእክ እዩ ስለዚህ አሞንጎ መላእክ ምስ መላእክ ዝግበር ቃልሲ አይኮነ ይዘሎ እዚ ማለት አሞንጎ እቲ መላእክ ነበረ ንዓመፀን አሞንጎ እቲ መንነት መላእክ ዝፈጠረ ፈጣሪን ዝተገበረ ግርጭት ከም ዝኾነና ንርኢ ለናና ፈጣሪነትን ፍጡርን ምፍላይውን አላ ይኾም ማለት ነው ስለዚህ በምክንያቱ ሚካኤልሲ ክርስቶስ እዩ ንብል ዘለና ማለት እዩ ኣብ ካሊ ቦታውን እኮ ቃሉ ስለዝብል እዩ ገብርኤል ንዕስራን ሓደን መዓልቲ እንታይ ይብሉ ንዳንኤል መልእክት ሒዙ ክመጽእ ከሎ ኣም ተቃወመኒ ይብሉ ነይሩና መን ክረደን መጽእ ይብል ሚካኤል ክረደን መጽእ ይብልና መልአኽ ክስዕሮ ከቢድ ከም ዝኾነ ምክንያቱ ሓደ ስለ ዝኾኑ ማለት ታይፖም ዋላ እኳ ወገኖም ልበይኑ ተኾነ ግን ከሕግዞ መን መጽኡ ሚካኤል ከም ዝመጸ ሚካኤል ንምንታይ ሓጊዝዎ ንምንታይ ሱስ ክስዕሮ ሓጊዝዎ እንተይልና ሚካኤል ዝሓሸ ዓቕሚ ኣለዎ ማለት እዩ ካብ ገብርኤል ንምንታይ እዩ እሱ ፈጣሪ ስለ ዝኾነ ስለዚህ ፈጣሪ ስለ ዝኾነ ሓጊዝዎ ግን ከም ሰዓረነ የለና ንርኢ ስለዚህ እግዚአብሔር ተዋጋእ ይኹን ብልከለና ምስ መን ይዝዋጋእ ዘሎ ምስ ዲያብሎስ አምልኾ ዘይግብኦ ይግባአኒ ምስ ዝበለ መልአኽ እዩ ዝዋጋእ ዘሎ እዚ መልአኽ እዚ ዝተደርበየ መልአኽ እዩ ካብ ሰማይ ተደርቢኡ ስለምንታይ ኣብ ዓመፅ ስለ ዝተረኸበ ማለት እዩና ኣብ ምድሪ እውን እግዚአብሔር ፍቅሪ እዩ ከም ተዓንቶ ዝበልካዮ ግን እዚ ፍቅሪ ዝኾነ ኣምላኽ ግን ናዩ ቦታ ክሕዝ ደሊ ናዩ ስልጣን ክሕዝ ደሊ ተቋም ኣካል ስለ ዝመፀ مسؤ يتبعث أمبر مسبات هيكونن مسؤول كسبات مسفترو فتر كبعث أيدلن إخبار نجار جن مستي تقاوم زخانة ديابلوس جن كسلفي نزبالة سب جن إخبار تايم تواجع أيو بزي مخنات ما أيو ياسو يخونا بمسموسي خوينو إخبار ناتواجع نتوم سراويت ديابلوس ويد ما دقفت ديابلوس الناس عارهم كم زرلو ناطفهم كم زنبرن ناي كان أنا متفاعون كنريو خلنا نايزي مسائي وج ناي مسائي ناي ناون عدل زملاختي كان أنا ويان كتف خلو إخبار من إسرائيل كورسهم زمريت زي إخبار كجبر خلو ويقد ما كواجع خلو زناي حمس زيك مدة له ناتقالالي زوج زي مودعتا كزازم كله جن نحنا نتاعيو ناي سراويت إخبار نتاعينا نحنا منفساوي إسرائيل زخنا سبات مس إخبار خوينا نواجو مالتي زوج زي نكون زاربو زلنا نتاعيو منفساوي نواجع لنا مالتي سبات ناب إخبار نخو مزومو ناي زي سعار سراويت أكل كخونو إنا نعدم زلنا مغنياتو تي كسعار نقدميت إخبار نمود أتاك سعره زبالة ديابلوس سراويتون مسؤول أي تسلفوا مس سحري تسلفوا إن أنا بلزلنا نواجع لنا مالتينا أمود أتاك إخبارون نزل كرزي مزعزمك قبرلوي جن زوم أبنتاتيهم زوم نايكن أنا ويان مدفع زون ناي ديابلوس تختلتي كم أكتف مخانو أبنتاتيهم سلزي ناي أبنت فتسامي قالو فتسامي خوينوس كن أنا ويان تفيهم إسرائيل ويان تعدوري سوميهم نحنا دم ديابلوس سراويتون ناي تختلت تفيهم نحنا دم إخبار زدالو لنا منجسي كنورس مخانا ملكتن أبنتاتن كوينو مينا رخبو سلزي إخبار تواقعي لمنتاي مستو أنصارو زستسلفو امبر نتو نغزابي كم له زبالو إخبار فقري مهانينا زبزلا
نشتن كوسخ دللي تايو أبزات معرف ستخلت تايب إكزابير بزاليت إزياء بمدري جبسي كحلفه كابسب كسا أنسسا نقوله بخري حجر جبسي كوقعيه أو كلهم أمالك تجبسي كأ فردتات كجبريه يلومات أو كلهم أمالك تجبسي تجبريه فردي كجبريه شو أنا إكزابير إيه يبل مالسينا عزي أمالك تي كبازو حزق جبر مني مالتي زي أمونغو إجزاء كرسوسن أمونغو سيطان نزلو كرجت ما أخلت حدا تايو زي بايزو سيطان أنا كمل لك يلو يجميرو أملك خزق بأنسي نعايو يا استيل ناو هزي أنا كمل له مالت تي أو سماي زنبر سرعات ناي من نقاوي خا ناي من نواز مسارتو تايو أنا أملك خوني then الساعة حساب السويزوي نام مريت كم نام مدري كم تدوري نقرنا ودو رأي يوحنس أنتولان ببنا يوم على سو إذا حساب زي أمونغو نجستات مدرن أمونغو أمالكتي تقبلهم نجزابير أو زجاجة فوسابات تجبر نيرو يسرز أو نيرو مالتينا نهجف عنا نهجوكونا نبزبزان زخانو أمالكتي عن سعره مجزابير كسلف كلنا نريز لنا أو زي مالتي so إجزابير بنجارش اللي صدقة قامين نبرز لنا إجزابير تواجع أيو كنا بالكلنا إجزابير زواجع نمنيو نتهم تزعرر تو زخدو زلوا نتهم أمالك تي واجع زلوا مالتي عاوزتنا نري زي فتحوي معبراوي سرعات زمرحو شوقونتي أطفعتي كفاءات عم مقبر على التفالات وكلهم إجزابير تجبر عن سعرهم واقعي. جن تشي بزعمنا نبات كلاريفاي كتجبريات دللي رومي معرف حمشته كنا نري اللوان سرينا خزارب كله جنا حتى تنياتات كلنا جنا دخومات كلنا جنا سألات أملاك كلنا يبل ده جنا أي فيسون دما إذا حساب حيزنا ممكن كرنا كفترتنا دك قطع عزنا برنا يروح هذا يقلص سلازي مدلاو ده يكونن إسرائيليين وندك قطع عام كان أنا عين وندك قطع عام إسرائيليين وين سألات أملاك كوينهم زمالالو سوزنا بريم الديفرنس انتهى يو السا كلاريفاي كتقبل ليس للزلاخي ناتو كم أتهيلنا يا إجزابير يدالو ديو أنا بزبل المزينا مالتي هذا إجزابير تواجع أيو زبل هالساب موكو واجع كلوسي مسمني واقع له دهر كونه بكمو دهر أفكيرو بكمو دهر نود سب نبعلو دهر أمسيو كله بكمو كاب سجى ناو إجزابير دهر مزيو مسمني إجزابير واقع له توانا حتى مالتينا بنجارات شلي حاتيات أو زمدرياتي بمنابيلو أتيو بديابيلو سابيلو أتيو دهر نتحاتيات كأزام مدرزيات تأجرة تقبيلة بمنابيلة بعد من هوان نابيلة مال سلزي عز تاينا نرئي كحاتيات سجلل تانيا إيه زبل أكال يلن أو زمدري مالتي ودسب خينو كحاتيات حاتيات ناو هلا ودك سبات ملو تاجري أتيو كلهم حاتيهم كبر أملاك سينامي قالت تانيا زبال أكال يلن كله حاتيو كبر أملاك سينو بنجارات العرستنا يخون نبر كهذا سب كبوريو هذا سب قدسيو هذا هاتيويل كمفلايون يلن كأوجن وانو هزيزة اللي حطوجن تايو أو زمتريزي أو زلوا زي قالسيزي أو زجرج تزي لك توم أو سماي زلوا ملاكتي مسيت عن مريض أم وريدهم ورا كان انتو خينهم يسرح لهم أو زمتر مالت إجزافير على مرجع قريبونيو أجان انت اللوها بالت سيد أنك على مس أجان انتو مرجع قريبونيو مالت أمون قوزك قالسيزي جن توانا نجر تايو سلا زتقبلوا يوم تايبو نتوم زتقبلوا بسمو زآمنو ولود أملاكو خانو سلطان هابومين اتوم زتقبلوا يوم هو حد أتنياتاتنا هو بدلنياتنا هو بأنا مكناس زامدرزيا تتأفي يا زلاجن كحد مدحني من جدي حدن زرقي كان لا يخامو سأجاخا وكل يوم نفس سأجاخا مسينا نزبالو لك إجزافيه لك دا إسرائيل كويلو دا جبسي كم زنبرة وده
لكعكنا كنعاناوያን ናወቅዐን እስራኤል ላከወለ ናመርሐ ከም ዝነበረት አይገብር አምላኽዩ ዝኹሎም መሰረቱ ግን መሰረታዊ ነገሩ ታዩ ነቶም ዝመረጽዎ ዝተቀበልዎ እዩ እግዚአብሔር አምላክ ኾን ዝኽእል እንተዘይ ኮይኑ ግን ታይብለናው ዚሲ ፍጹም ጥፋት ነይሩ ወደ ከናን አዋላስ ክንሪ ከለና ፍጹም ጥፋት ነይሩ በፍጹም ያጥፍዎም ነይሩ ማለት ታውያ መላእክት ክንል ከለና እግዚአብሔር አሞዳታ ታይገብሩ ኃጢአት ታይገብሩ መስሐጢአትን مسكفاتن مزمصو ነገር ታይገብሩ ሙሉ በሙሉ ካጥፍ ከም ዝኾነ ይነግረና ክልተ ጥቅሳት አንቢበከ ውድ ራእይ ዮሐንስ 19:11 ሰማይ ከአ ተኸፍተ ረእኹ እነሆ ድማ አማላይ ፈረስ እቲ ተቀምጦ ዘሎ ከአሙን ሐቀኛ ይባል በጽድቅውን ዝዳኒ ዝዋጋን እግዚአብሔር ነቲ ኃጢአትን ጻድቅን በሃዳ ሃዊሱ ይኾን በጽድቅ ይዞ ፍትሃዊ ዝኾነ ውጊ ማለት አንጻሩን እናኸዱ አማልክትን ናብዝሑ ምድሪ ናብጭቆና ናብጥፋት ናብጽሙል አንጻሮም ታይገብሩ እግዚአብሔር ይስለፍ ክስለፍ ከለው ግን ከምት ኩሉ ሻኑሮ ዘለና ንምስመኒ ተሰልፉ ነው ምስቶም አሕዛብ አማልክቲ አሕዛብ ከአ ነው በመምራጾም በኡ ይኸዱ ማለት እዩ እስራ ካብ ሓደ ጀሚና ክንሪ ከለና መርሖ ማዕሙቅ ሓደ ገዚፍ መቁሒን ኣብ ኢዱ ዝሓዘ መልአክ ድማ ካብ ሰማይ ኮርድ ከሎ ረኹ ንሱ ነትገበል ነትናይ ጥንት ተመን ሓዞ እዚ እቲ ዲያብሎስ ሰይጣን እዩ 1000 ዓመቱን አሰሮ እተን 1000 ዓመት ክሳብ ዝፍጸማ ከዓ ናብ ማዕሙቅ ደርበዩ ድሕር ደጊም ናሕዛብ ምእንቲ ከሐስሕቶም ኢሉውን አጸዩ ኣብ ልዕሉ ሓተመ ድሕርዚ ንቁሩብ ግዜ ክፍታሕ ይግባ ዙፋናትን ድማ ረእኹ ኣብ አታቶም ከዓ ተቀሚጡ ፍርዱን ተሃቦ ነፍሳት እቶም ምእንቲ ምስክር ኢየሱስን ምእንቲ ቃል አምላኽን እተሰየፉ ነቲ አራዊትን ንምስሉን ከዓ ዘይሰገዱ ማሕተውን ግንባሮም ወይስ ኣብ አይዳዎም ዘይተቀበሉ ድማ ረእኹ እዚያቶም ሕያዋን ኮኑ እሞ ምስ ክርስቶስ 1000 ዓመት ነገሱ ይብል ማለት እዩ ስለዚ ፍጹም ጥፋት ናዛ ምድሪ እዚ አይመጽሎ ማለት እዩ ናይ ከናና ፍጹም ጥፋት የማጥፍዎም እግዚአብሔር ነቲ ምድርን እስራኤል ካውሩሶም ማለት እዩና አውዚ ዘሎ ወገዚ እግዚአብሔር አንጻር ኃጢአት እዩ ይዋጋለ ኃጢአት ዝመረጸኻ ምስቲ ኃጢአትን ነዚ ምድሪ ዘሎ ክፋት ኩሉ ምስ ዘምጽእኻ ታይኸውን ናብ ጥፋት ይኸይድና ጽድቅን ቅድስና መሪጽና መንግስት እግዚአብሔር ወርስት ክንከውን እዩ ፈቃድ እግዚአብሔር ክኸውን ንምነይ ማለት ያ እግዚአብሔር ተዋጋዩ ዝዋጋ ኻና ኃጢአት እዩ نعمز يخمس زبركن زي فتحوا الناتي إذا إجزابير وق حاتيات كا أب أير زنبرة يكون أب لبسبن أب أمره سبن زنبرة that's why بزحات سبات استوهبهم نين الساعة عدل إجزابير كون أمره عين كان أنا عين كعدل هيبوم نيركو لا 400 عام كعدل هيبوم نير زف فترة معرف 10 حموش خينا نري اللوان እግዚአብሔርና አብርሃም ከዛረበ ሁሉ እንታይሎ አመጽ አሞራያን ገና አይመልአን ይልዋን ይሩ አብ ግዜ አብርሃም ንባዕሉ አመጽ ሲያምነሩ እግዚአብሔር ግን ዘሃቦም ናይ ንስሐ ዕድል በአብርሃም ገይሩ ዘምህሮም ዝነበረ በይስሐቅ ገይሩ ዘምህሮም ዝነበረ በያዕቆብ ገይሩ ዘምህሮም ዝነበረ በዮሴፍ ገይሩ ዘምህሮም ዝነበረ ትምርትታት ግን ኢንቴንሽናሊ ሪጀክት ናገበሩ በጣዖት አምልኾን በአመጽን በዘይፍትሐውነትን እምዝኸዱ ነይሩ ሎምውን አሞዳታ ዘመን ወን ከናም ንርኢ ልዋን ሰባት እቲ ዝተዋህቦም ናይ ንስሐ ዕድል ካብ ኃጢአት ክፍለዩ ክንስሑ ክርሕቁ ዝተዋህቦም ዕድል ጸጋ አምላኽ ክቅበሉ ካብ ኃጢአት ዘንጽህ ካብ ኃጢአት ሓራ ዝገብር ዕድል ዘይተቀበሉ ሰባት አሞዳታውን ከምጽፉ ይዛረበና መጽሐፍ ቅዱስ ማለት እዩ ስለዚ እግዚአብሔር ኢንቴንሽናሊ አብዚ ከም ዝኾነና ንሪ ካለ ግን ምናልባት ከባዝ ደሊ ቅድም ኢሉ ሓውና ተስፉ እዚ ምናልባት ክብራት ተኻተል ተበና መደብና ከም ፍቃድ አምላኽ ካለ ማዓልቲ በደንብ ሰፊሕ ጌርና ክንሪአና ብዛዕባ ሚካኤል በደንብ ጌርና ክንሪአና ብዝኾነ ኮይኑ ግን ብዛዕባ ሚካኤል ተስፉ ሓዊ ዘልዕሎ ሓፍናችሁ ጭውን ዘልዕለቶ ሰለስተ ጥቅስታት ክዛረብ ይደሊ እንታይ ትብላ دانيال مراف 10:13 دانيال مراف 10:21 كمون دانيال مراف 10:2 قطر حدا خيرنا نري اللوان ابزن قالات زين ميكائيل مسفن كم زخونه يزارب ديام مسفن راح يكون كابتوم اوراتات مسفن اوكي قطر 10 خيرنا نري اللوان اتمسفن من فارس قنا 11 مع التقاومن انه ميكائيل كابتوم اوراتات مسافنت حدا نمحقا زي ما زيرنا
ካብቶም አውራታት መሳፍንቲ ሓደ ንሱ ጥራሕ ይኮነ እንደገና ቁጥር 21 ና ኦኸይና ንርኢ ኢልዋን ገና ከተ መጽሐፍ ሐቂ ተጻሕፈ ነገር ካለኹ ነዚኣቶም ንምቋም ብጀካ ሚካኤል እጂ አውራታት መስፍን ጥራሕ ኢሉስ ድድሕሪኡ ካብዚ አሎ ሱ ጥራሕ ናብ ዝብል ከም ዝኣቶ ኢና ጥራሕ ኢና እዚ ቅድም ኢልና ኣብ ዝሓለፈ ትምህርትናውን ከም ዝረኣናዮ ኢየሱስ ጥራሕ እዩ እግዚአብሔር ጥራሕ እዩ ክፈጥር ዝኽእል ገባርታ አምራት ንሱ ጥራሕ እዩ ምንም ዝሰኣኑ ዘይለነ ጎይታ ንሱ ጥራሕ እዩ ስለዚህ እንታይ ብል ብጀካ ሚካኤል እቲ መስፍንኩም ሓደ እኳ ዝሓገዘኒ ይብለኝ ክብል ኮሎ ኢና ንርኢ ማለት እዩ ዳንኤል ምዕራፍ 12 ፍቅዲ ሓደ ኸ ኸይና ንርኢ ኢልዋን ምዝ ተተሓዘ ከምዚ ይብል በቲ ዘመንቲ ሚካኤል እቲ ምእንቲ ደቂ ህዝብኻ ዝቀውም እንደገና በዚኣ ኸ ተወሰኸት እንደገና ኸ አላ ምእንቲ ደቂ ህዝቡ ዝቀውም መን እዩ ምእንቲ ደቂ ህዝቡ ዝሞተ መን እዩ እግዚአብሔር ዝተፈጥረ መልአክት እዩ ወይስ ኢየሱስ እዩ ክጅመር ከሎ ሚካኤል ማለት ንኤል ዝመስል ማለት እዩ ንእግዚአብሔር ዝመስል ንያህዌ ዝመስል ማለት እዩ ትርጉሙ ስለዚ ምእንቲ ደቂ ህዝቡ ዝቀውም ካብቶም አውራታት ሓደ እዩ ንሱ ዝሰኣኖ ነገር የለን ንሱ ጥራሕ ዘይኮነ ምእንቲ ደቂ ህዝቡ ዝቀውም ዝመውት ዝቃለስ ኦኬ ኮንፍሮንት ዝገብር ጎይታ እዩ ይብለና ማለት እዩ ሞ መስፍን ሆን ይብላው ከሎ ማለት እወ ክንቅጽላ ኸልና በታ ዘመን ሚካኤል እቲ ምእንቲ ደቂ ህዝብኻ ዝቆም ዓቢ መስፍን ኢንፋሲስ ናሃበ እዩ ዝገልጽ ብጣዕሚ ዝገርም ነገር እዩ ሞ ክትንስኡ መዓስ እቲ ዝትንስእኻ ክዛረበና ከሎ ብዛዕባ እቲ ትንቢቱን ክዛረበና ከሎ ኢና ንርኢ ማለት እዩ ስለዚ መስፍን ክብል ሚካኤል ክብል ከሎ ሊቀ መላእክት ክብል ከሎ ኣብ ይሁዳ ምዕራፍ 1 ፍቅዲ 9 ከይና ንርኢ ኢልዋን ክርስቶስ ንብሎ በዚ መልክዕ እዚ ከም ፈቃድ አምላክ ግን ኣብ ዝቕጽል ብደንቢ ከመድላይነቱ ሕቶ እንተዳልየኩምልና ብዛዕባ እዚ ብደንቢ ክንዘራረበሉ ንኽእልና ብዛዕባ እዚ ብደንቢ እንታሽሙ ክንገብር ንኽእልና ማለት እዩ ስለዚ ሰዓት ስለ ዝኣኸለ ሰዓትና እናኣኸለ ስለ ዘሎ ናብቲ ናይ መወዳእታ ሕቶኤ ክሳገር ዝደሊ ማለት እዩ ኣብቲ መወዳእታ ሕቶ ክሓቶ ዝደሊ ወይ ድማ ኣብ ትምህርትና ክሓቶ ዝደሊ እንታይ እዩ ብዛዕባ ኣብ ኢያሱ ምዕራፍ 6 ፍቅዲ 1 ክሳብ 13 ዘሎ ሓሳብ እየ ክሓቶ ዝደሊ እሞ እንታይ ይብል ኣብ ዘጸአት ምዕራፍ 17 ከምኡውን ኣብ ኢያሱ ምዕራፍ 6 ዘሎ ሓሳብ እንታይ ዓይነት ተመሳሳልነት ኢና ንረክብ ብኸመይ እዮም ዝፈላለዩ እዞም ሓሳባት እዚኦም እዚ ለ እንታይ ዓይነት ትምህርቲ ክንረክብ ንኽእል ኣጠቃላላ ሓሳብ ኣብ ናይ ሎምዓት ትምህርትና ኸ እንታይ ተመሓላልፎ መልእኽቲ ኣሎ ኮነ ከዓ ኢያሱ 6 ካብ 15 እስካብ 20 ዘሎ ዘነበብ ዘለኹ ኮነ ከዓ በታ ሰብዒቲ መዓልቲ አንጊሆም ብወጋሕታት ተንሲኦም ነታ ከተማ ከምኡ ገይሮም 7 ሰዓት ዞርዋ በታ መዓልቲ እቲኣ ጥራይ ነታ ከተማ 7 ሰዓት ዞርዋ ኮነ ከዓ እቶም ካህናት በቲ ሰብዓይ ሳዕ መለኸት ምስ ነፍሑ ኢያሱ ነቶም ህዝቢ በሎም እግዚአብሔር ነዛ ከተማ እዚኣ ሂቡኩም እዩ እሞ ኣውክዑ እዛ ከተማ ንሳን ኣብኣ ዘሎ ኩሉ ንእግዚአብሔር ሕርሚት ትኹን ረሃብ ኣመንዝራ ጥራይ ነቶም ዝሰደድናዮም ልኡኻት ስለዚ ሓብኣቶም ንሳን ኣብ ቤት ምስኣ ዘሎ ኩሎም ብህይወት ይትረፉ ሓንትስ ንስኻትኩም ከዓ ምስ ሕርምኹምዎ ካብቲ እቲ ሓርመ ከይትወስዱ እሞ ንሰፈር እስራኤል ርጉም ከይትገብርዎ መከራን ከይተምጽኡላስ ካብታ እቲ ሓርመ ነገር ተጠንቀቁ ብዘሎ ብሩርን ወርቅን ኣቕሓ ኣስራዝን ሓፂንን ንሱ ንእግዚአብሔር ተቐደሰ ይኹን እሞ ናብዚ መዝገብ እግዚአብሔር ይእቶ ሽዑቶም ህዝቢ ኣውክዑ ካህናት እውን መለኸት ነፍሑ ኮነ ከዓ እቶም ህዝቢ ዳሃይ መለኸት ምስ ሰምዑ ዓዊሎም ኣውክዑ ሽዑ እቲ መንደቕ ናብ ትሕቲኦም ኣቢሉ ወደቐ እቲ ህዝቢ እውን ነፍሲ ወከፍ ብቅድሚኡ ደይቡ ናብታ ከተማ ኣተወ ነታ ከተማ ድማ ሓዝዋ እሺ ዘጸአት ምዕራፍ 7 ካብ 7 ክሳብ 13 ከዓ ከምዚ ይንበብ ብዛዕባ እቲ ቆይቋ ደቂ እስራኤልን እግዚአብሔር ድማ እግዚአብሔር ኣብ ማእከልና ዶ ኣሎ ወይ ኣይፋልን ኢሎም ስለ ዝፈተንዎ ስምታ ቦታ ማሳን መሪባን ኣውጹላ ሽዑ ኣማሌቅ መጺኡ ምስ እስራኤል ኣብ ሬፍዲም ተዋግኤ ሙሴ ድማ ንኢያሱ ሰባት ሕረ ኢልና እሞ ወፂእካ ምስ ኣማሌቅ ተዋጋእ
أنا صباح بتر أملاخ بإيدي حيزة أبرست خربا دو كبري بلو ياسو أخمت موسى زبلو قبرة مس أمالة تواجه موسى أرونن هورن دما نابرست خربا ديبو كونا دما خا موسى إيدو مزرع إسرائيلي سعر نبرة إيدو مسور دما أمالك إسرائيل نبرة هذا موسى خا ربربا مو أمنو سيرم أبتحتيو أمبرو نسونا بالعلي تقمت أرون هورن كأحد بز حدا بتخينهم عداو يدقفو نبرو عداو كأت صحيك ساعة عرب صنعا إياسون دمان أماليك نهزبون بسحلة سيفي كأشرهم يبلنا أنا حرم زخونا نقرات خي وسدو زابير عزيز ومنيرو زين دا تحرد عفتيمهم زابير واقع لهم زنبرة كسحر يوم تيلهم جن كمتي ياريكوست فراسة إمني تمندق كامو زابير نحجزهم كقصلوا يوم مالتي ياسوس شعاتك 10 سلسته أنبيبه كزازم سلازي دك إسرائيل تحريمهم يوممو زبانهم نابجز صلاتهم يملسوا أمبر أبكر من صلاتهم كقوموا أيخلون نتحرمي كاب ما أخلكم أنت زيت فأخهم أنا داقي مساخاتكم أيكونني تنسمو نتوم حزبي قدسهم بلومون نصبا احتقدسو እግዚአብሔር አምላክ እስራኤል ከምዚ ይብል አለሞ እታ እስራኤል ሕርሚ ኣብ ማእኸልካ ኣሎ ነቲ ሕርሚ ካብ ማእኸልኩም ክሳዕ ትርሕቕዎ ኣብ ቅድሚኹም ጸላእትኩም ክትቀውም ኣይትኽእሉን ስለዚ እግዚአብሔር መስዓቶም ድሕር ዘየለ ክሳዓሉ እዮም እስራኤል ዝስዕር ዘሎ ብእግዚአብሔር አምላክ ምዃኑ እዩና ስለዚ ሕርሚ ዝወሰደ ሰብ ኣሎ ኣብ መንጎኹም ንሱ ኣውፂኻ ተቐደሱ تزيل لجن كتسعريهم تسعروا زلهم بأيمبر بأخم أيكونن زبد حسب كن زلوا يعني أبستردي ليش سنة سابسي كان ضمن مخلنا ناس إسرائيلس لك حمزة مدرنا نور زلنا عتقاوي قالسي الله ورا عتقاوي قالسي يقالسوا نيرهم أيوه جن ناسي عتقاوي قالسي إيرويس منالو جنرال الله ورا ناتي قالسي قياسي الله ورا ناتقالسي قياسي وكاميرا هيمنيرو إكزافيري نيرو مالتي سو نتكن عن نيموراس قبوهم مسلوم يوجن مسلوم ك نكورسو جن إكزافير زهاوم قبو مالت زهاوم نيرو مس إكزافير أنت قاينهم ترحيهم نتمرحي أنت كبيرهم عايزين نرى استمالة عم مدرسي تجنرال قياسي وكاس بزي خد انت ادبي خاديو انت همز غير كايلو لهاليس اي بشللتين بزي خادي تيلخاس اتعودوناتي قالسينا معوات دلاي هلو كاننا افتي امدراوي هزي ولا نا منفساوي نافتنا اسرائيل اكالاوي وسينا نابزناي منفساوي ነገር ናምጻዮሞ አውዝና ምድር ዘሎ መንፈሳዊ ቃልሲ ኣብ ኤፌሶን ከም ተቀመጠ ማለት እዩ እቲ ቃልሲኩም ሲ ምስጋ እንደምን አይሆነን ወዶ مسلكنة سلطانن أو زمد رزلوا صار ما سراويت حز زبلنا يوم كوزي قتشت كله بدحرت كوينهم نكزافير نعم منقستو تزعررتي كوينهم مزق على سو عمرك على سلوان حزون نكزافير زبلنا نجار انتايو قالسهم ما راح جنرال منيو كرسوسيو مالتي جن كرسوس انت خوينو كا انت أفكركمني نكرسوس فأفكرنا عند هرتجزينا انت مسينا خا تجبروا تأسسوني قالي سمعنا مو تأمنوا مو أنا خاوت أخهم اللهم تسعروهم يقولوا ما إخزافير إن كان عن فالصومات فيو نتمدري أو رسوا من إسرائيل مالتينا إخزافير كفاءتن هاتعتن مس هاتعتن مس كفاءتن زمات ونقرات كلهم تجبروا فسيمو كاتفاهم يو نا كاتفاهم كاللوجن ناتنا مرجعوا يخون مستهم أجاننتن مستهم نمدري دعوتاتن نوزم بزمر زلو جنرال كوينات زخانة سيد أندري ويس مسكرسوسن نكفات كتفين اتي فقرو كاسفن مزمت كرسوس يزبل نجاريو واننا زين نريخ لنا السوي مجرشة ياركوكو كايدوم زيروم ود سوينا بيبنا ودا وياسو كايدوم زيروم شو عاد تجزي زيروم أبا شو عاد تما شاعي مع التقاء عندنا شو عاد تجزي زيروم كون ملكتنا فيهم تخوينه فريسو مالتي من ما نتطور مسار حاجة لا يهزون منا ناسنا قارسون أو إدغزافير يزلوا مالت لا فرحنا نجار إلا أمر هذي بزح لا فرحنا نجارات هاللوجن نقولتان دار حزنا كنسعر كم لخنا زي تاريخ زي نجارنا مالتي
እግዚአብሔር ይባርክኩም ናችቹ ከሙን ሓውና ተስፉ ብጣዕሚ ጽቡቕ ዝኾነ ሓሳባት ይቆሚብኩምና ክብራት ተኸታተልቲ መደብና ብዝነበረና መደብ ከም ተባረኽኩም ተስፋ ገብር ንዘለኩም ሕቶ ወይ ሪቶ እቲ ኣብ መስኮት ቴሌቪዥን ተጻሒፉ ዘሎ ኣድራሻ ብወቅቱ ለኹልና ከም እትኽእሉ እናዘኻኸርና መደብና ብጸሎት ክንውዳእ ኢና ሓፍትና ችቹ ክጽልየልና እግዚአብሔር አብ እግዚአብሔር ወልድ እግዚአብሔር መንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አውግና ተሰለፍ አምላክ ከም ዝኾንካ ብድሕሪት እዚ ሁሉ ዘሎ ቃልሲ ብዘህር ብድሕሪት ሁሉ ዘሎ ጥፋአት እግዚአብሔር አምላክ ስርዓት አልቦኘነት እንደገና ከአጎይታይ ማርያም ናይ መንግስትኻ ናይ ስልጣንካና ኃይልኻን ናዛ ምድር ናይ ፍቅር መንግስት ናይ መፍራስ ቃልሲ አማኸል እዚ ግን ምሳና ከም ዘለኻን ከም ትዋጋእናን ከም ትመርሐና ዘለኻን ክርስቶስ ኢየሱስ ሃለቃ ሰራዊት ኮይንካ ሞንጎና ከም ትርከብ ስለዚ ነገርካና ስለዚ ቃል ሁሉ ናመስግነካ ኣለና እግዚአብሔር አምላክ ጎይታ ሰራዊት በዚ አው ንጓዓዞ ጉዕዞኻ በትክክል ነዚ ቃልካ ተረዲና እስራኤል ነቲ ሁሉ ነገሮም ስኻ ተቃልስካሎም ሲዕሮም ምድራዊት ከነዓን ወሪሶም እዮም አናኻ ና ሰማያዊት ላዳለኻና ቤት አውልኻ ደልዋን በቲ ቃልስና ሁሉ መራሂ ክንገብረካ ተቃላሲ ክንገብረካ መስኻ ኮይና ክንቃለስ መስኻ ኮይና ክንስዕር መስኻ ኮይና እግዚአብሔር እዚ ጉዕዞ እዚ ክንጓዓዝ ትሕግዘና ንልምነካ ኣለና ኃጢአትን ጥፋአትን ሞትን ካጥፊኻ ናብታ ለሐሰብካና ምድሪ ተወስደናውን ቀረባ ጊዜ ስለዝመደብካ ተመስገን ነዚ ምድብ እዚ ካ እግዚአብሔር አምላኸ ዘአትዩ ናፍትናትካ መንግስቲ ምስትናትካ ሐሳብን ምስትናትካ ትልምን ዝሰመሩ ብዙሃት ናብ መንግስትኻ ከመጹ ፈቃድካ ይኹን ዝሁሉ ትገብር ስለዘለኻ ተመስገን ምሳና ስለዝነበርካ ተመስገን ዝሁሉ ንንምናለና በአብ ወልድ መንፈስ ቅዱስ ስም አሜን